بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد ومن والاه إلى يوم الدين. صباح الخير عليكم تلاميذي الأعزاء، أخواتي الفاضلات، مرحبا وسهلا في فيديو جديد عبارة عن مراجعة عامة لغة فرنسية اللي هي راح نحلو فيها سوجي تاع الفصل الأول في الفرنسية لمؤسسة من المؤسسات تاعنا اللي هو داروه في المسيلة. المهم نبداو على بركة الله باش ما نطولش عليكم. هذه راح نديروا المراجعة هذه ونقراو، نحاولوا نحلوها مع بعض. نقراو اول حاجة السوجي، نقراو الاسئلة، نشرحوا الاسئلة ونجاوبوا. نبداو على بركة الله. بسم الله. لا جيراف، هاو عطاونا العنوان. لا جيراف est un animal sauvage. Elle vit dans la forêt, elle est herbivore, elle se nourrit de plantes et de feuilles d'arbres. La girafe a un long cou et de longues pattes. Sa peau est pleine de taches noires. يعني هذا السوجي هذا في متناول الجميع. نعاود. La girafe est un animal sauvage. Elle vit dans la forêt. Elle est herbivore. Elle se nourrit de plantes, de feuilles d'arbres et de feuilles d'arbres. La girafe a un long cou et de longues pattes. Sa peau est pleine de taches noires. نروحوا الأول سؤال اللي هو compréhension de l'écrit، اللي هو فهم النص. أسنا ونعد روحنا البنات، أنا حركت الدنيا برك باش نتازي نقدر نكتب لي ريبونس. نخلي لكم هذا هنا في بلاصتو، اسمحوا لي هكا نعتذر برك على التحراك ونجاوبوا من بعد مع بعض. نبداو مع بعض. واش قالوا لنا؟ شوفوا واش قالوا لنا البنات. قالوا لنا compréhension de l'écrit. compréhension de l'écrit هو فهم النص، فهم النص المكتوب. de quoi se nourrit la girafe. de quoi se nourrit la girafe يعني بماذا تتغذى الزرافة. خي قلت لكم كما المره السابقه نبداو لا جيراف سو نوغي، نعكسو ولا لا جيراف هذه باش ما نعاودوش نقدروا نعبروا عليها بال، نلقاو ال سو نوغي ولا لا جيراف سو نوغي. نوليو لو تكست. لا جيراف est un animal sauvage. Elle vit dans la forêt. Elle est herbivore. Elle se nourrit. خي قلت لكم يا نلقاو لو مو لا جيراف سو نوغي، يا نلقاوه باش ما يفيتيو التكرار عبروا عليه بال، باسكو فيمينا نقولوا لا جيراف. Elle se nourrit de plantes et de feuilles d'arbres. نكتبوها. Elle se nourrit. Elle ولا la girafe se nourrit يعني تتغذى de plantes, de feuilles et de feuilles d'arbres. وتتغذى على الأعشاب وأوراق الأشجار d'arbres. هذا السؤال الأول. Elle se nourrit de plantes ولا et de feuilles d'arbres. هذا السؤال الأول. السؤال الثاني وش قالوا لنا؟ قالوا لنا comment est sa peau يعني كيف تبدو الجلدة تاعها. نقولوا sa peau est. نبداو بالكلمة الأولى هذه، هي نعكسوها نردوها، هي اللي تبدأ sa peau est. ونروحوا. La girafe a un long cou et de longues pattes. Sa peau est pleine de taches noires. قال comment est sa peau. نقولوا sa peau est pleine de taches noires. نكتبوها. sa peau est pleine de taches noires. قلنا sa peau est pleine de taches noires. sa peau est pleine de taches noires. السؤال الثاني. réponds par vrai ou faux. أجب بنعم أو خطأ، بصحيح أو خطأ. réponds par vrai ou faux يعني أجب بصحيح أو خطأ.
عندنا la girafe vit dans le désert. La girafe vit dans le désert. نولي le texte. La girafe est un animal sauvage. Elle vit dans la forêt. Elle vit dans la forêt. سمعنا elle vit dans le désert, c'est faux. خطأ. نديرو F. لا faux. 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 ومن بعد elle est carnivore. Elle est carnivore. واش قلنا c'est quoi l'animal وشكون هو l'animal carnivore? L'animal carnivore هو l'animal qui mange de viande, qui mange la viande. هو الحيوان الذي يأكل لحوم. il chasse les petits animaux. هنا هذه ما تاكلش اللحوم. هذه واش قلنا؟ elle se nourrit de plantes et de feuilles d'arbres. وقلنا الحيوانات اللي تاكل les plantes و les feuilles d'arbres نسميوها herbivore. الكلمات هذو كتبناهم وقلنا نحفظوهم. elle est carnivore. non, la girafe elle est herbivore. على هذاك هنا وش هو faux. هنا ثاني غلط. هنا ثاني الإجابة غلطة. la girafe ماهيش carnivore. la girafe elle est herbivore. herbivore. نروحوا للسؤال. شوفوا البنات هنا لا تخوازيام عفوا نسنا نعدل لكم برك. لا تخوازيام كيستيون اللي هي سوليني لو كومبليمون دو ليو اما قراوهش في التريمستر الاول. بصح اونكا قراوه في لا كاتريام اني وقادر يمدوه لهم باسكو قراوه في لا كاتريام اني. على هذاك خليته هو الاخر باش نوهت عليه. سوليني لو كومبليمون دو ليو. لو كومبليمون دو ليو هو ظرف المكان. هو لو سي سي ال. لو سي سي ال. هنا لا نلقاو هنا عرفوه بالانديكاتور دو ليو. وعندنا لي زانديكاتور دو طون. عندنا لي زانديكاتور دو مانيير. هادو كل نقراوهم في الدروس الماجيه ان شاء الله. شوفوا هنا لا جيراف في دون لا فوري. نعرفوا لو سي سي دو ليو بكلمه او. اين ظرف المكان نعرفوه بطرح السؤال او. كي نقول لك او في لا جيراف اين تعيش أين تعيش الزرافة واش تقول لي؟ لا جيراف في دون لا فوري. إذا هذا هو لو سي سي ال تاعي. سي سي ال لو كومبليمون سيركونستانسيال دو ليو اللي هو ظرف المكان. تفهمنا؟ نروحوا للتمرين اللي بعده. رقم 4 كومبليت لا كونجيغيزون. أكمل الصرف ولا التصريف. كومبليت لا كونجيغيزون اللي هي اكمل التصريف. شوفوا الفعل اللي عطاوه لنا سو نوغي اللي هي سو نوغيغ. واش ندير؟ ان فيرب برونومينال اللي يبدا فيه جو مو تو تو إلو ال سو نو نو فو فو إلو ال سو. نروحوا عطاونا ال سو نوغي يتي ومن بعد عطاونا جو و تو. سو هذه مع جو واش تولي؟ قلنا نحفظوها تولي مو. جو مو nourrit. Nourrit. IS. Les terminaisons IS, IS, IT, I2S, ONS, I2S, EZ, I2S, ENT. Je me nourris. Ou tu هذه سو واش تولي معاها؟ tu te nourris. IS, IS. هاهي. Je me nourris ou tu te nourris. هذا هو la conjugaison. عطانا un verbe pronominal au présent تاع je me, tu te, il, elle, se, nous, vous, il, elle, se. هذا هما عطاونا قالوا لنا كملوا التصريف. هنا لازم نكونوا فاهمين حافظين لي تيرمينيزون تاع لو بريزون وحافظين لو برونون ريفليشي سو واش كيفاه يتغير مع مختلف الضمائر. نروحوا لا سانكيام كيستيون اللي هي écrit à la forme négative. écrit à la forme négative اللي هي ne pas نكتبوا على الصيغه المنفيه. هنا عطاونا جمله افيرماتيف مؤكده قالوا لنا حولوها الى جمله منفيه تاع ne pas او عطاونا اداه النفي هي ne pas. واش قلنا نسيباريو السوجي وحده نديرو نو نكتبوا الفيرب تاعنا كيما راهو ما نغيروش نزيدو با ونكملوا لو ريست تاع لا فراس كيما هنا. لا جيراف ايت ان انيمال دوميستيك. نحوسوا على لو فيرب تاعنا هنا. واش هو لو فيرب تاعنا هنا؟ هو être لوكسيليير être au présent اللي هو اي. هذا هو لو فيرب تاعنا. السوجي تاعنا هو لا جيراف وهنا لو فيرب وهنا ان سي او دي. ان سي او دي. شوفوا واش نديروا. خي قلنا نكتبوا لو سوجي تاعنا كيما راهو نديروا نو ونحطوا لو فيرب تاعنا كيما راهو نزيدو با ونكملوا لو ريست تاع لا فراس. شوفوا نديروها. لا جيراف
لا جيراف. دوك نكتبه لكم بلون مختلف برك، نجيب ستيلو كولور برك. سمحوا لي دقيقه، سمحوا لي. شوفوا هنا نديرو نو اللي عطاوها لنا، ها هي. ومن بعد نكتب الفيرب تاعي كيما راهو. شوفوا عفوا هنا غلط، ما نقولش نو اي با، نقول نو ابوستروف. هاني ها سمحوا لي، يعني ساعات ني ابوستروف. علاه؟ باسكو لو فيرب تاعنا يبدا ب فوايال. ني نكتب الفيرب تاعي كيما راهو، ها هو اي عباره، ونزيد البا تاعي، ها هي، ونكمل الجمله تاعي عادي. هذه هي لا فراز نيجاتيف. نقولوا لا جيراف ني با ان انيمال دوميستيك، ماهيش حيوان اليف. هنا عطاونا الزرافه حيوان اليف، نقول لا وما ننساش لو بوين، ما ننساش لو بوين تاعي. هنا عطاونا لا جيراف est un animal domestique. بغيت ننفيها، قلت لكم كيما هنا ندير انا apostrophe باسكو عندي لو فيرب يبدا بفوايال. لا جيراف n'est pas un animal domestique. نتازي شويه لو سوجي تاعي، ندير نو تاعي. اذا كان فيرب يبدا بفوايال نكتبها نو، واذا كان يبدا اذا كان يبدا بكونسون نديرها نو، واذا كان يبدا بفوايال ندير ان ابوستروف. نكتب لو فيرب تاعي كيما راهو، ندير البا تاعي ونكمل لو ريست تاع لا فراز، ما نبدل فيها والو. نروحوا لا ديرنيير بارتي اللي هي لا برودكسيون ايكريت، اللي هو التعبير. واش قالوا لنا؟ écrit un paragraphe de 4 à 5 phrases pour décrire l'éléphant. قالك اكتب نص صغير ولا تعبير صغير يتكون من 4 إلى 5 جمل لتصف الفيل. aide-toi du texte et du dessin. استعن بلو تكست او لو تكست. شوفوا نبدل غير الاسم تاع الحيوان فقط، ونبدل واحد الصفه هكا بسيطه. aide-toi du texte et de dessin. ها هو كي في العوض يعطينا بواطا اوتيل، عطانا ديسان، عطانا رسم. emploie le présent de l'indicatif. Le présent de l'indicatif قلنا هو نفسه، هو avoir يولي être هو se nourrir يولي se nourrit، vivre يولي vit. هذا ما كان. ولا بونكتياسيون يعني النقطة والفاصلة، النقطة والفاصلة. شوفوا هنا واش عطاونا اي ماهيش واضحة بزاف، انا هنا وماهيش وضحت لي. عطاونا دي ديفونس اللي هما لي دو انياب، هذوك لي دو زوج انياب. عطاونا اون لونغ ترومب، اي ماهيش واضحه حتى في ام سور، قراو لهم وعاودوا كتبوها لهم. دو غروند زوغاي، دو غروند بات، واش هي بات. ما عطاوهم هاد المواصفات هذو وقالوا لهم اكتبوا. حنا نروحوا نكتبوا التعبير تاعنا سهل مهل كيما حافظينه. نبداو باسم الحيوان نديروه على الاول، و نكتبوا اوصافه ونرجعوا. دوك نكتب لكم اوصاف الحيوان ونرجعوا باذن الله باش ما نطولش الفيديو. كيما ولينا شوفوا هنايا راح ندير لكم تعبير. علاه قالوا لكم استعينوا بلو تكست؟ باسكو تقدر ديروا كيما راهو، بعد في لو تكست تغير غير لو مو لا جيراف وتغير ال تردها il. شوفوا نقرا لكم على اساس انه ليليفان. شوف، l'éléphant est un animal sauvage. Il vit dans la forêt. Il est herbivore. Il se nourrit de plantes et de feuilles d'arbres. L'éléphant a un. شوفوا هنا كي نوصل هنا نغير شوي المواصفات. واش نكتب مثلا l'éléphant a مثلا 4 grandes pattes. نكتب مثلا il a une longue trompe. il a مثلا دو غراند زوغاي. نخير زوج ولا نخير 3 ونكتب التعبير تاعي، نخلص ونحط النقطة. شوفوا هنا جينا نستعملوا لو بريزون دو لانديكاتيف. قلنا واش هو avoir يولي être يولي و se nourrir و vivre يولي se nourrit و vit. ها هو كي التعبير تاعنا بسيط جدا، هزيناه من لو تكست تاعنا، استعنا من لو تكست وبالرسمه. الرسمه هزينا منها الاعضاء اللي مكتوبين.
الوصف تاع الاعضاء ولو تكست هزينا طريقه كتاب التعبير. l'éléphant est un animal sauvage. Il vit dans la forêt. Il est herbivore. Il se nourrit de plantes. L'éléphant a 4 grandes pattes et 2 défenses et une longue trompe. نقطة. لا بونكتياسيون اللي درنا الفاصلة، درنا النقطة، ودرنا الماجيسكول في بداية الكتابة. هذا هو المراجعة تاع اليوم. راجعنا فيه كتاب التعبير، راجعنا لا فراز نيجاتيف ولا فراز افيرماتيف، راجعنا في لا كونجيغيزون لو فيرب برونومينال اللي هو سو نوغير. زيدوا هذا هو الأسئلة تاع النص جاوبناها من النص. هذا هو اسهل اختبار ممكن يديروه التلاميذ، ما يقدروش يسهلوا تبالي اكثر من هك. نتمنى التوفيق لجميع التلاميذ. دمتم في رعاية الله وحفظه. اللي وصل معنا لهذا القدر هذا من الفيديو يحط لنا جام، يكتب لنا تعليق مليح. نسأل الله الإخلاص في القول والعمل. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.